بسنابن ولدن منفس قدسن حدا أملاخ آمين لما عالتي تنبلنا ونجيل ماركو لوكاس نيرو سلام أملاخ زبل نيرو سلام ويتا هوريات كل صبيبوم تسفا وريصوم والحنت أبزي بلو جيزي كل عصب أبزبللهم ويتا يلون أبزبللو ويتا أما أكلهم مسيو أبتزي بلو كل بزي بلو جزية فريساويان أبز صلاتهم أبزخونوا لجزية أيهود صلاتهم أبزخونوا لجزية هواريات فريحهم فحبتنا أبزبلوا لجزية أبتو كل زي بلو جزية እግዚአብሔር ኮይኑዎም ጎይታ አማ አخلهم ኮይኑ ሰላም ኢልዎም ሰላም ንዓኻትኩም ይኹን ኢልዎም ኣብ ዓለም ዝርከብ ሰላም አይኮነን ካብ እግዚአብሔር ዝርከብ ሰላም ግን ንውሽጥ ሰላም እዩ ንውሽጥኻ ሰላም ዝህበካይ ንውሽጥኻ ዕረፍት ዝህበካይ እዩ ኣብ መጽሐፍ ቅዱስና ኣብ ትንቢት ኤርምያስ ምዕራፍ 8 ቁጥር 15 ብዛዕባ ሰላም ዝተባሃለሎ ሰላም ተጸበና ግናኸ ጽቡቕ አይመጸን ኢሉ እንሐውየሉ ግዜ ተጸበና እንሆሃ ስምባደን ቁስልን ኮነ كل نحنا كم سبب كم ሕብረተሰብ ኣነ ካብ ዝውለድ ሰላም ርኤ አይፈልጥን ኣብናተ ዕድመ ዘለና ተሕተስሳ ዘለና ሰላም ዝበሃል ርኢና አይንፈልጥን ካብ ንእስነትና ኣትሒዝና ግፋ ነይሩ ካብ ንእስነትና ኣትሒዝና ኩናት ነይሩ ገና ህፃውንቲ ቆልዑት ከለና ኩናት ነይሩ ክሳብ ንዓቢ ኩናት ኮይኑ ዕድሜና በሙሉኡ ብኩናት ሕሊፍናዮ ድምጽ ጥይት ከም ንቡር ወሲድናዮ ሰብ ቀቲልካ ዝመጽእ ዓወት ጌርና ጸብጺብናዮ ገልጠምጠም በሙሉ ህይወትና ተዘይተዋጊኦም ጸጥታት ኮይኑ እንታይ ኮን ይሓስቡ ኣለው እንበር ሰላም ኮይኑ ዘይንብለሉ ዘመን ናርኢና ንሕና ገና በህፃውነትና ኩናት ዓቢና ደቅና ከዓ በኩናት ነብሩ ሰላም ሲኢኖም ነብሩ ስለዚህ ሰላም ተጸበና ግናኸ አይመጸን እንሐውየሉ ግዜ ተጸበና ግናኸ ስምባደ ኾነ ኢል በቃ እንት ኤርምያስ ሰብ ካብ እግዚአብሔር ካብ ሰላም እግዚአብሔር ምስራሐቀ ዝመጽ ሰላም የለን እስራኤል at border كتعاتو خلقهم بعاب الصحف نحنا ناي سلام حزبينا سلام اللونا زبيري خاطرك بزي بدقتا تخلقها نتتا بيلا بدحريق قلص إلكا مسرعخا مس فلسطيماويان سلام كون يكل نزبل قالو بتدحريق قلت يا بحنتا بيلا بقدمي نابزغت وصخلها تخلقها نحنا سلامينا يبل أبقى مس فلسطيماويان سلام زبحال نجر يلا كل جزء بغيناتنا ننبر زبل صحوات ننبر سلازي سلام مسخا خلا هيتفلطانيخا بزي سلام كل يلن سلام انت زي حاليو كل يلن زريكا ايتأتونيخا وليدكا ايتعبنيخا وفيركا بسلام نبغزخا نايمملاسكا كل جزء ابحثو ملكتي سب نهيوتو سلام انت راسينو نهيوت كالوتكا سلام يزرك نحنا اب هاجر حبشه
زيرا أنا يو عينت موت يلن من سلام تبايلو من إسيات ينابلو قدفوني بجهاتكم فطر كما خبي ينابلو كم إنشاتي أبحوخ تو أمرينا إن عيننا إتا رحت تبهال أدي مسولادا بمقاس بلاما اتفل عليه أدي إتا حياويتي أدي ريخم هاللخم حانتو التقدر نحن ود عسرت خلطة عسرت ثلاثة من إسي من لما مدي تتحدى من لما مدي نتقلعة متبعي ريخم هاللخم أبزناي تقرأي كوفا بلاب قم كستاي الناس حاقت كتقتله إتا برخت كاتب بحال الناس حاقت نتقلعة أبقم كوفا بلاب قوبو بوق تصدف في نصه نسخة الناس حقت لمن تأخذ مسؤولاسي كل ما أمر كتبع نقصد مقتالسي كتبع تبهالو له زمن أنا رأيه ببرت سلام يلن كاب كل سلام زعبي سلامنا كريستوس ترحيب كريستوس نبي يروساليم كاتون كله برت أي نبرون فرس أي نبرتون وتهدر أي نبرتون قويا بزيت ملت بتاع دخمت فترة بعد جئي آيتي وقويتا نبي يروساليم قويتا سلام سلزخانة نايلب بسلام سلزخانة ناويت سلام سلزهب سلزي بخينات ببرت بمقتال بعمزة زمهت سلام يلن أزم كلهم عقاب السلام كو أمزبها تفكرني أمزبها عقاب زمنا يوين عقاب سلام زبلشتم كو يزلهم كندي سبيم تقتلو كندي دك نستيم زبا سابسو أبسو مالا بحد جزء نتحنت سومالاوت قلعة عميصهم الرخيصهم مس بلا شوا سب كيريهم أبروبا وسيدهم حوية ماندي دوما سلام كحلو أمسيهم أبستفل عليه مزجبات بزرزر انتريهم كندي هزبي إيو بزوم نايون حلاو سلام عقاب سلام ببرت جيروم سلام كمسو زفتنو سلام زي رخبه سلام قويتان تايلوم سلام هبوكم اللهو إلو نا كريستوس سلام أبلغ بهايز نبر نا كريستوس سلام أوش تخايز نبر نا كريستوس سلام نعاخا سلام هيبكا نتخالع ايكا السلام يزهبو ببرد زمس سلام يكونن لومي بزعبا سلام زي بحال نجار يلن ما على زي بلنا والد سلام شمن اللوا طعم بزحات بعاد بيت تمرت سلام بيت تمرت فقري بيت تمرت حبرت دو بيت تمرت جلز بحال من يلو ما على زي بلنا رقابيت سب سلطان مستعقبو ناي سلام يلوم ناب سلام نايب سماي زدربي ون رقابيت ماليا يبلنن ناي سلام قبائي تباهلو بأوانو أبستفل عليه علامات ناي سلام أخي باي مسئي كاديو زمس سلام جن يلن مخنياتو سلام ناي منيا ناي كريستوس يا سلامي إلو سلام هو بكم يكونن إلو ناتي سلام اهبكم إلو اتعاني زهبكم سلام كم تببرت زمت سلام كم تبخينات زمت سلام كم تببأسي زمت سلام زي كونسي فولي سلام ناتي زهبكم إلونا سلام نا كريستوس أو اشتخايز نبر سبات لومي نايول قوي سلام نعاعتو من تخرخبو الناس حقوا مساخا سلاماوي أنت مسيلهم بسنهم قدقاركا زخوعتلكا ما عليها بلومن أجوها النابولو بقدل زصدفوها ما عليها بلومن كرميها يدفعن النابولو كرميها زدفو كرميهم زدفوها ما عليها بلومن بأفهم حماق زي زاربو ولدها زصنتو سلام النات زاربو ولد كازز نتو
ببستولد زصنتو ما عليا يبلومن بخيات ولاديتن بخيات حصاناتن موزيقا خوينو زسمعهم ما عليا يبلومن ولا نحن لبيدنا يينا 10 سب نديم ميتهم 10 سب ميتهم ديوم بحري 10 سب ميتهم يلوم توديا 10 ميتهم 10 ميتهم يلوم 100 ميتهم واي 100 خا ميتهم يلوم نفس وكف حدا قلعه كبديو كولد اديتات كتولدا زحلف كنو حسبو نفس وكب بسقاين بشجرن بخدي صبابان توليدون عبيون تاكيبون بجروب كطفو خلو كابز زخفق ነገር የለ ስለዚህ ዓለም ሰላም ትሁበ ነገር የለም ጎይታ ሰላም ይህበኩም ይሉና ሰላም ክርስቶስ ካብ ኩሉ ዝበልጽ ሰላም እዩ ስለዚህ ሰላም ይህበኩም ሰላም ከሓድገልኩም ዝተጽበለና ጎይታ ኣብ ሰላም ክርስቶስ ዝተጸግዐ ወላ ኣብቲ ጸገም ዝመልኦ ዓለም ወላ ኣብቲ ሽግር ዝመልኦ ዓለም ወላ ኣብቲ ሕማም ዝመልኦ ዓለም ወላ ኣብቲ ቃንዛ ዘለዎ ዓለም እንተለኻ ክርስቶስ መሳኻሎሞ ንውሽጥኻ ሰላም ህበካ እዩ የዘምረካ ቃል አምላክ የንበበካ እና ነባዕካ የስሕቀካ እና ተቀንዘኻ ተብዓት ህበካ ጎይታዬ ዘየሎ ብሒልናኻ ንእግዚአብሔር ሕዛቢልካ እግሩ ሒዝካ ተስፋ ትገብር ዘየብልካ ነስኻ እግዚአብሔር ምሳ ያሎ ትብል ኣብቲ ሰላም ናይ ዓለም ዘየብሉ ሰላም እግዚአብሔር አሎ እቲ ኣብ የማን ክርስቶስ ዝተሰቀለ ሰብኣይ ኣብ ውሽጢ 3 ሰዓት ሰላም ክረክብ እንከሎ እቶም ዓመታት መጽሐፍ ዘንበቡ ፈሪሳውያን ሰላም ናይ ውሽጢ ነበሮምን ስለ ዘንበብና ይኮናን ስለ ዝቀደስካ ይኮንካን ስለ ዝሰበኽካ ይኮንካን ስለ ዝቆረብካ ይኮንካን ቤተ ክርስቲያን ስለ ዝመጻኻ አይኮንካን ንሰላም ናይ ክርስቶስ ኣብ ውሽጥኻ ምስ እተስተንትኖ ሽዑ የክርስቶስ ኣብ ውሽጥኻ ዝህሉ ስለዚህ ሎሚ ኣብ ዓለም ዘሎ ሰላም ንሪዮ ኢና ዘለና ሰባት ብክንደይ ሽግር እዮም ዝሓልፉ ዘለው ሎሚ ክፉእ ዘመን ስለ ዝኾነ ዘይትፈርሓሉ ነገር የለን ኩሉ የፍርሓካ እቲ ዘመን ኩሉ የፍርሓካ ደቅና ይፍርሑና ንሕና ንቦታትና እንዳው እና ፈራራሕናዮም ዓቢና ንዓና ካሎም ይፍርሑና መንእሰያት ከለኹም ስድራ ቤትኩም ዘቀባጥሩልኩም ዝነበሩ ናብ ኩናት ከይትኸድዮም ናብ ገድሊ ከይትኸዱ ኣብ ጎር ክትኮንዎም ምስኦም ክትኮኑ ናፈራሕ እንተፋጢጦምልኩም ወለድና እንተፋጢጦምልና خيدي بزي أكويا بزا على أكويا بزا مرب كويا بزا خستاي كويا نتبهلنا لو ما هذا كنا فطريقه بتكنولوجيا فرارحنا بزا بيرم زلا تليفون غيرم يا فرارحنا أب عالم كل جزية እግዚአብሔር ሰላም እግዚአብሔር ኣብ ገዛኻ እንተዚሃልዩ ሰላም እግዚአብሔር ኣብ ውልድካ ተዚሃልዩ ሰላም እግዚአብሔር ኣብ ህይወትካ እንተራ ተዚሃልዩ ሰላም እግዚአብሔር ካብ ነገስታት ትጽበዮ እንተራ ኮይንካ ትራምፕ ክምረጽ ከሎ ከመይነር ውግእ ዝበሃል ፍጹም አይክህሉን ይምሽልና ፍጹም ውግእ ዝበሃል ኣነ ንኹሉ ዓለም ወላ ነዝና ዩክሬን ኣብ ሰላም ክመልስ ይሉና كندجي يتبعلك كندجي سمعنا نهايمانوت أبو هايمانوت كو أبوز حصبو جيريو أتليست نتاعنا جاي تبهال نجر أزحيلولنا بقى تسفى جيرنا يعني قاول زعب جن كابسب تصبيه السلام مودعته تفعتي رأي واحد أبي كنا تاتعتينا لنا زعباي زحفرتها جر زعباي هجر أبي كنا تاتعتي له
ካብ ሰብ ሰላም ትጽበእ እንተ ኮይንካ ናይ ሰብ ሰላም መወዳእቱ ናይ ጥፍዓት እዩ ምክንያቱ ንዑኡ ዝነብር ንሰላም ናቱ ይዘንብረካ እምበር ንሰላም ናትካ የንብረካን እዩ ሰላም ክርስቶስ ግን ንሰላም ናትካ ይዘንብረካ ስለዚ ኣብ ክርስቶስ ሰላምና ክንጽጋዕ ይግባአና እዩ ኣብ ዝሓጻር ዘመንና ሰላም ክርስቶስ የድልየና እዩ ድሕሪ ውድቀት እዚ ዓለም እዚኣ ብሞት ውሉድ እኳ እንተ ኣጋጠመና ወላ መሪር እንተ መሰለና ወላ ዘይከኣል እንተ መሰለና ሰላም ክርስቶስ ኣብ ልብና ክህሉ ይግባአና እዩ እዚ ዓለም ንሪኣ ዘለና ናይ ሰላም ሰኣነትሉ ብሙሉእ ዓለም ተበስቢጹሉ ዘሎ ሰላም ኣብ ክርስቶስ ክህሉ ይግባአና እዩ ስለዚ ሰላመይ ይህበኩም ሰላመይ ከዓ ሓድገልኩም ኢልና ጎይታ እግዚአብሔር ምሳና ኣሎ ኣይከኣልኒ ዝበልኩምሉ እዋን ልዕሊ ዓቕምና እዩ ኣብ ዝበልኩምሉ እዋን ናትና መወዳእታ ዝተባሃለሉ ናይ ክርስቶስ መጀመርታ ክኸውን ይኽእል ኢሉ ተጸዊዕና ሕጂ ተወዲ እዩ በቃ ኣነ ተስፋ ዝበሃል ነገር ኣብ ዝበል የለና ኣብ ዝበልናሉ እቲ ወይን ምስተወድአ ሓድስ ይጀሚሩ ክርስቶስ አልዓዛር 3 መዓልቲ ተቀቢሩ ተሲኡ ምስተባለ ሓድሽ መንእሰይ ገይሩ ተሲኡ ክርስቶስ ለዚ ኣጆና ኣብ እግዚአብሔር ጥራሕ ጎይታዬ ወላ ኣብ ሕማምና ወላ ኣብ ቃንዛና ወላ ኣብ ውልድና ውልድ ሃሊና ዲ ውልድ ኣይሃሊውና ኣብ ኩሉ ግዕዘና እግዚአብሔር ሰላም ካሃበን ጎይታዬ እንዳበለን ኣብ አምላክ ክንጽጋዕ ግባአና እዩ እግዚአብሔር ተባረከ ዘመን ግበረልና አምላካ ሰላም ናይ ውሽጢ ሰላም ናይ ቤት ሰላም ናይ ቤተ ክርስቲያን ሰላም ናይ ሃገርና ሰላም ናይ ህዝብና ይሃበልና እንተ ክድቅስ ጎረቤት ካይደቅስ እንዲው ነቶም ጎረቤትና ወን አምላክ ሰላም ይሃቦም ናቶም ሒዞም ነትናትና ካብ ሰላም ንብረሉ ተጓራባቢትናን ተራዳዲእናን ተፈቃቂርናን ተጓናኒዕናን እንነብረሉ ዘመን እግዚአብሔር ይልዓኸልና ሰላመይ ይህበኩም ሰላመይ ሓድገልኩም እታ ኣነ ዝህበኩም ሰላም ከምቲ ዓለም እትህበኩም ሰላም ኣይኮነን ተባሂሉ እዩ ተኣነ ዝህበኩም ሰላም ከምቲ ዓለም ዝህበኩም ሰላም ኣይኮነን ተባሂሉ እሞ ርግእ ኢልና ንክርስቶስ ንጸበዮ እግዚአብሔር ሰላም ክዕድለና እዩ ክብሪ ምስጋና ንመድኃኔዓለም ይብጽሐዮ